maanta waxaan rabaa inaan kula wadaago duco nebi maxamed sallallahu calayhi wasallam aad ugu ducaysan jiray saxaabiga anas ibni malik radiallahu canhu. Yidhi nebigan ka barto weligii kama tegin, khayr adduun iyo aakhara kuu koobayso, ilaahay kaaga ilaalinaya naarta jahannam iyo wax kastoo kuu sabibaayo, jannane aad ku gelaysid insha allah tacaala. Hadaba ducadaas waa maxay? Goormaana lagu ducaystaa? وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. الحمد لله والصلاة والسلام على رسول الله ولا إله إلا درتي سجعلا ميلا ولدونك أكجوكتان. السلام عليكم ورحمة الله وبركاته وحلقتي لحات. أما دعدي لحات oo barnaamijkii ahaa arbaco walba iyo duco cusub, duco gaaban oo aad u qiimo badan. Barnaamijkan la yidhaahdo arbaco walba iyo duco cusub waa barnaamij isbuucle ah, maalin walba arbaco hal duco aad u gaaban, aad u qiimo badan ayaan soo sii deynaynaa insha allah tacaala. Adigana waxaa lagaa rabaa inaad dhegaysatid, ood xifdisid, ku ducaysatid, walaalaha kalena u sii gudbisid. Bakhiil ha noqonin khayrana. Walaalayaal, labadii xalaqa la soo dhaafay waxaan ka soo sheekeynay ducada abul anbiyaa alkhaliil calayhi salaam, nebiyullaahi ibraahim iyo wiilkiisa ismaaciil ay ku ducaysteen. Waa ka soo sheekeynay ducooyin aada u qiimo badan waaye, oo aada u qiimo badan nebi maxamed sallallahu calayhi wasalam xataa uu ku ducaysan jiray. saa u fahamtay labadaas ducood iyo qiimaheeda, waxaan kugu waaninaa inaa ku noqotay. maantana inshaa allah tacaala waxaan gelaynaa ducadii saddexaad oo suurat albaqara ku jirtay. waa duco kuu koobaysa adduun iyo aakharo. nebi maxamedna sallallahu calayhi wasalam mar walba ku ducaysan jiray. saxaabiga anas radiallahu canhu wuxuu yidhi nebigaan ka bartay oo weligii ma daynin ducadaanaan ku ducaysan jiray mar walbo. ducadana waxay ku jirtaa suurat albaqara aayadda 201. rabbanaa aatinaa fi dunyaa xasana wa fi laakhirati xasana waqinaa cadaaba annaar. ducadan nebi maxamed sallallahu calayhi wasalam markasta uu ku ducaysan jiray aad u badin jiray. ilaahay subxaanahu watacaala kitaabkiisa qur-aanka xataa inoogu sheegay nebi maxamedna sallallahu calayhi wasalam uu ku ducaysan jiray ducadan aadka u qiimaha badan. xifdi oo ku ducayso, waana ku soo celcelin doonaa macnaheedana halhala u kor istaagaynaa insha allah tacaala. walaaya ducadan waxaa wariyay anas radiallahu canhu, waxaana soo saaray imaam albukhaari iyo imaam muslim, saxiixaynku ku jira waa muttafaq calayh. wuxuu yidhi kaana rasuulullaahi sala allahu calayhi wasalam yadcuu bihada ducaa aw yukturu min hada ducaa. nebiga sala allahu calayhi wasalam ducadaanu ku ducaysan jiray wuuna badin jiray. ducadana waxaa rabbanaa aatinaa fi dunyaa xasana wa fi laakhirati xasana waqinaa cadaaba annaar. waa ku soo celcelin doonaa macnaheedana halhara u kor istaagi doonaa, laakiin arrin yaraan rabaa inaan muujiyo. tan koobaad, ducadan ilaahay subxaanahu wa tacaala suurat albaqara uu ku sheegay, wuxuu yidhi famin annaasi man yaquulu rabbanaa aatinaa fi dunya wamaa lahu fi laakhirati min khalaq. dadka xun waay kuwaas adduunya bisi ilaahay wax weydiisanayay. waminhum man yaquulu rabbanaa aatinaa fi dunya xasana wa fi laakhirati xasana waqinaa cadaaba annaar. dadkan waa dadka fiican. marka ilaahay wuu ammaano, wuxuu yidhi ulaa'ika lahum nasiibun mima kasabuu wallaahu sariicu lxisaab. idan dadkii hore adduunyada bis wax weydiisanayay ilaahay ma ammaanin. dadka dambe laakiin waminhum man yaquul rabbanaa aatinaa fi dunya xasana wa fi laakhirati xasana waqinaa cadaaba annaar, dadkaas ilaahay wuu ammaanay. dadkaasaan rabnaa inaan ka mid noqonno ilaahay weydiisto wanaagga. saa ujeedaan ducadan ilaahay subxaana wa tacaala markuu kitaabku sheegay wuxuu ka bilaabay rabbana. nebi maxamedna sala allahu calayhi wasalam xadiidka markuu noogu sheegay anas wana allaahumma rabbana u dhah. allaahumma rabbana waa duco waaye,
إلهي سبحانه وتعالى مركو نبي الله عيسى كهدلائي وحوير اللهم ربنا أنزل علينا مائدة. نبي الله عيسى استعمال اللهم ربنا مركو دعا ذان اللهم ربنا وكد عيسيك في صحيح البخاري مسلم كجرته ربنا آتنا كرينا وله كرتا لكن وبتسنينا خير كان بتسنينا اللهم ربنا أن إهنا شمرنا كل علنا يسفي عن ودقيس إن شاء الله تعالى. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. دعاء هلول كرستيين إن شاء الله تعالى دعاء سأجيد وحيك بلوات اللهم ربنا اللهم إلهي ربنا مقع إلهك التوسلي مقعيد إله هو التوسل. اللهم إني أسألك بأسمائك الحسنى مقعيد إله ربنا ومقعيد إلهي اللهم مكات إلهي ربنا ألاذا مقع إلهي إياك التوسلي التوسل اللهم ربنا ربي جيجو مركات إلهي ذو حالة مركة آتنا نصي إلهي مقع عن كوي ديستي ربي عن كوي ديستي نصي محان سيني ساي ربنا آتنا في الدنيا الدنيا ذو حانوسي ساي حسنة وناك خطب حسنة محاوية كلمة قام النبي محمد صلى الله عليه وسلم إليه وحسي جوامع الكلم قرآن كان كل جي سوى معجز حسنة وحاوية حول بضن لعك حسنة وحاوية عرور بضن وبركيسا حسنة وحاوية عافمات حسنة وحاوية علم الوسية حسنة وحاوية حاس وناكسا حسنة وحاوية نن وناكسا حسنة وحاوية خير إنا كن ولاتد عافمات إنا كن ولاتد وناك إنا كن ولاتد قفي عنو النعمة إنا كن ولاتد والولآن والبهار لآن أكون ولاتي حسنة وحكستو وناكسا أوربتتو محاربتا أدونك وحكستو وناكسا حسابو حسن يسوهوز كريسا وناك يسوهوز كريسا إلهيو يسي الدنيا ذا وناك يقسي انت وحا ليه لهذا فيري لكن نبي محمد صلى الله عليه وسلم وحسي جامع الكن والوسو قابي ربنا آتنا في الدنيا حسنة وحول بؤو آت ربتت وحول بؤات ربتد وناقه كلمة حسنة يقول جرتا ربنا آتنا في الدنيا حسنة وحكستو وناكسن وأدونك يقسي تاس الدنيا دي واي وفي الآخرة آخران وحائسي ساي حسنة وناقسي الدنيا نولول وناكسن وكسو نولول سومان آخران وحائسي ساي حسنة حسنة محاوة وحاقوين جنة واي حسنة وحاوة إله حسابتي فوضي حسنة وحاوى إله سراتك إفوضي حسنة وحاوى إله نارتي إقبت بادي حسنة وحاوى إله جنة إجري جنة وحكوي مجرت آخران إله وحاكوي ديسنا حسنة كوي ديستي مركا دتك تاقيهين محشر كداك تاقيهين إله إن حريسو إله هيو حسابتا هيو أتكينين إله هيو سراتك مركا قوينا أيو كلاليبت إله إقالي إله هيو جنة إجري في الآخرة حسنة معنى هذا وحوى وناكست أقوه الرئيس أقوله وينتهي الجنة قيب تسد حد وقنا عذاب النار إلهيو نقى إلهالي نارتا عذاب النار الدنيا ذا مركان جوق وحكستو إي سببايا إنا نارتا قال إلهو إيق إلهالي إلهو بنت إيق إلهالي إلهو حنت إيق إلهالي إلهو غشك إيق إلهالي إلهيو الظلم إيق إلهالي إلهي ومعصية إلهي
إله زندي إلالي وحكستو حن أو إي سببايو نارتا إنا أنقلو إله إيه إلالي الدنيا إذا مركز جوكتي دواي وقنا عذاب النار إيه إلالي عذاب نارتا أوجوه الرئيس الدنيا إذا مركز جو قبري إله هو إيه عذابي الدنيا مركز جو وح نار إجرينا إله هو إيه قرن إيه بدبادي قبري إله هو إيه عذابي قبري عذاب تيسن إله إيه بدبادي إله الدنيا مركز جو وإيه إلالي آخر مركز تجاني إله نار تيجيلين إله نار تيجبد بادي إله هي نار تيجبد بادي قفكي نار تلاجبد باد ولا ليقولي باني إله سبحانه وتعالى فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز قفك سواي قفك ليباني إله مرك الدنيا وحائسي حسنة وناكسي وحكست ابن آدم أباهي هي إله إسي وحولبو عرور حاسنين نجبر ديتني وحكست وفي عن إله آخرني إلهي حسن إسي جنة إسي سراتي إلى سراتي فضودي عذاب القبر إجي إلالي نار جهنم إجي إلالي وقنا عذابنا وحكستو نار إي سببا ين الدنيا مركان جو إله إجي إلالي ثم جيدا دعاء سي أمعانته ويرته وقيمها بضمته كل دعوة خير الله أقدم بيتي الله سبحانه وتعالى وحاوي دي سنين دنبيجينا إنو نافو دنبيج والدكينا نافو عمل كينا إنو إلهي أقبله اللهم آمين جزاكم الله خيرا بارك الله فيكم وإنو أربع هذا صوص عطائيه دعاك له وآدو قابا وآدو قيمة بضا إلى أربع هذا صوص عطائيه قارا ينوحا لقاربا دعا ذان أمان تشيقنا إنا سفي عن حفظي سيد أكو دعوي ستد دعوي كهران أكو درستد ولا لها كلان أو أسي قد بسيد أربع هذا صوص عطائيه قفك أوجه الرئيو لجيسة دعاء صوص عطاء نقطي خير الله كسيو إلى درتي سيدين جعلها جزاكم الله خيرا بارك الله فيكم السلام عليكم ورحمة الله وبركاته.